बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। चूँकि क़त्रुन नदा वबल्लु सदा अमिक पढ़ तो मतन क़त्रुन नदा तो तशरी मे वोन तुम गडनैथै इस जन यह किताब असल तो लिखुत पाने इब्न हिशामन और शरह तस पाने कोर्मुत अत किताब शरह क्या कोर्मुत इब्न हिशामन अल कलिमतु कौलुन मुफरद अत क्या शरह कोर इब्न हिशामन तुतलकुल कलिमतु फिल लुगति अलल जुमलिल मुफीदा दपान इब्न हिशाम युस हसा कलिम तुतलकुल कलिमा युस जन कलिम कत वनान फिल लुगति अलल जुमलिल मुफीदा यह हसा वनान जुमले मुफीदास यानी कलिम वनान जुमले मुफीदास का कौलिही ताला इथ पे अल्लाह ताला फरमावा यानी यह इबारत इब्न हिशामन पाने लिखमत शरहस मज अल कौलतुल मुफरद अल कलिमतु कौलुन मुफरदुन कल्ला इन्नहा कलिमतुन हुवा कायिलुहा इशारतुन इला कौलिही क़ाल रब्बिरजिऊनि लअल्ली लिअअमलु सालिहन। इथ पे जन पतम लट वोन कि अख इंसान दपि यम गड़ सह त्रावान सह आस अक्सी कौलस पे साबित यानी अक्सी पन्निस कौल मुफरदस पे साबित यथ चीज़स कि सह दप खुदाया अगर चे मे बे वापस सोज बह हसा कर तेल अमल पे कुरान मजीद हुकुम वनकस व तुतलकु फिल इस्तिलाहि अलल कौलिल मुफरद दपान तुतलकु यह हसा वन फिल इस्तिलाहस मज अलल कौलिल मुफरद कौल मुफरदस यानी मुफरद कौलस वन कस अल कलिमा वन मुफरद कौलस वल मुराद बिल कौलिल मुफरद यह हसा मुराद निन कौल मुफरद अल लफ्ज़ु दाल अलल मानन करजुलिन व फरसिन दपान यह हसा सह लफ्ज़ इस बजात खुद माना दिवान कम चीज़ करजुलिन व फरसिन यथ पे जन गुड़ या यथ पे जन इंसान वल मुराद बिल लफ्ज़ असौत लफ्ज़ वनान तथ असौत अल मुश्तमिल अला बादिल हरूफ यानी लफ्ज़ हसा वनान तथ युस जन बनियोमुत अला बादिल हरूफ कैंचन हरफन हम सवाउन दल्ला अलल माना इस दलालत पन्निस मानस पे पाने करान का ज़ैदिन यथ पे जन जैद अम लम यदुल्ल अला मानन या दलालत करान सह माना बजात खुद कह जैसे का दैजिन दैज अगर जैद वनो तथ माना अगर दैज वनो तथ माना जैदस माना मगर दैजस माना मकलूब ज़ैदिन वक़द तबय्यन अन्न कुल्ल कौलिन लफ्ज़ुन वला यनअक़िसु वल मुराद बिल मुफरद मा ला यदुल्लु जुज़उहु अला जुज़इ मानाहु दपान चूँकि यह लफ्ज़ यमिक तज़किर कोर यह हसा तम आवाज़ हुंद मुश्तमिल आसान यानी ये मानस पे दलालत कर तमें मतलब हसा गो जैद ये मानस पे दलालत कर तमें मतलब हसा गो जैदुक उल्ट गो दैज मगर कौल हसा लफ्ज़ुक उल्ट कौल हसा तम गड़ वनान कि ये हसा हमेशा यह माना दी समझ आवा अत मज मुहमिल आसान कह अत मज सिर्फ मौजू योत आसान तो मुफरद से मुराद हसा यह कि अमुक जुज इस हसा अगर हसा मुफरद का लफ्ज़ निमोन यह मुश्तमिल कैंचन हरफन ये लफ्ज़ अगर निमो लफ्ज़ गई सह आवाज़ इस बनियोमुत कैंचन हरफन हालांकि यह हरफ बजात खुद पान माना दिवान कह यह तम गड़ माना दिवान ये रलवित पत बनावन अख लफ्ज़ अगर यह मौजू अगर यह मुहमिल तेल दिन पे माना कौल यह कौल हसा बजात खुद हमेशा माना दार यह बेमाना कह मिम्मा यदुल्लु वहुवा अलै बिखिलाफि कौलिक गुलाम ज़ैदिन दपन अम गुलाम ज़ैदिन कौलस खिलाफ क्या फ़इन्न कुल्ला मिन जुज़अैहि व हुमा यह हसा हर अख अमुक जुज़ तो क्या मतलब गो सह गो यह कि अगर वनो गुलाम ज़ैदिन गुलाम अलग ज़ैद अलग गुलाम अलग ज़ैद अलग चूँकि यह हसा मुज़ाफ तो मुज़ाफ इलै यह ना मुफरद कौल कह दाल अला जुज़ई माना हो यह हसा दलालत कर हर कह जुज़ अमुक अलग अलग माना यानी अम गड़ गुलाम ज़ैदिन वनो अगर गुलाम यह पन अलग माने दिवन ज़ैद दिवन पन अलग माने अगर यम अलग अलग निमो ये इकोटे रलाव तेल दिन माना दपान फहाजा युसम्मा मुरक्कबन ला मुफरदन
دَپان اَتھ ہسا چھِ أسۍ وَنان یہِ ہسا چھُ مُرکب نہ کہِ چھُ یہِ مُفرد اگر چھِ یِم زٕ لفظ چھِ فَاِن کُلتا فلیٖما لا اشترت تفیٖل کلمات الوضع اشترات من قال الکلمت لفظن ودی الایمان مفرد دَپان یِہوے ہسا چھُ وجہ اگر کانٛہہ اِنسان الکلمت لفظن اشترات یُس یہِ الکلمہ چھُ اگر کانٛہہ لفظ استعمال کرِ أمِس چھُ ضروٗری اَتھ وضیح سۭتۍ تھاوُن وضع کرُن سۭتۍ تھاوُن کیازِ وضع سۭتۍ چھِ تران مانن مُفردن یہِ ہسا چھُ سُہ اکھ کلمہٕ سُہ لفظ آسان یُس مانے مُفردس پٮ۪ٹھ دلالت چھُ کران ییٖژ بٔڑ عبارت لیکھنٕچ چھنہٕ ضروٗرت کینٛہہ الکلمت لفظن ودی الایمان مفردن ییٖژ بٔڑ عبارت بدلوون ابنِ ہشامن شاٹ طریٖقس منٛز کُل تہٕ انما احتاجو الا ذالِکَ لِأَخذِہِم لفظ جنسن للکلمہ دَپان یُس یہِ لفظ چھُ یہِ ہسا چھُ کلمُک جنس وٕچھو وۄنۍ چھِ پانے ابنِ ہشام لیکھان کہِ مےٚ کیازِ اوٚن الکلمتُ قولُن مےٚ کیازِ اوٚن کلمہٕ مےٚ کیازِ اوٚن قولُن اَتھ سۭتۍ مےٚ کیازِ اوٚن نہٕ لفظُن اَتھ سۭتۍ کینٛہہ دَپان چوٗنٛکہِ یُس یہِ لفظ چھُ یہِ ہسا چھُ جنس امہِ کلمُک وَاللفظ ینقسمُ الا موضوعن و محملن دَپان یُس یہِ لفظ چھُ یہِ ہسا چھُ یِوان واضح کرنہٕ لفظِ موضوٗعس پٮ۪ٹھ تہِ تہٕ لفظِ محملس پٮ۪ٹھ یعنی لفظِ موضوٗع گوٚو مانا دار لفظِ محمل گوٚو یُس بے مانا آسہِ فاحتاجو الا الاحتراز عن المحمل بذکر الوضع دَپان مےٚ ہسا کوٚر احتراز مےٚ کوٚر انکار اتھ چیٖزس بہٕ روٗزُس دوٗر امہِ چیٖزٕ نِش کہِ مےٚ کوٚر نہٕ یہِ استعمال یہِ لفظن ودی الایمانن کیازِ محمل تہِ ہسا چھُ اتھ لفظس منٛز استعمال گژھان یعنی چاہے سُہ مانے دار ٲسۍتن چاہے سُہ بے مانا ٲسۍتن یِم چھِ دۄنوے لفظس منٛز استعمال گژھان لہٰذا کوٚر مےٚ احتراز امہِ نِش مےٚ نسا لیوٗکھ یہِ کینٛہہ یا مےٚ پیٚیہِ نہٕ یہِ زیٖٹھ عبارت لیکھنٕچ ضروٗرت کینٛہہ ولم نہ اخذتُ القول جنسن للکلمہ مےٚ ہسا اوٚن تمہِ گرِ خٲلی اخذتُ مےٚ ہسا روٚٹ اخذتُ مطلب گوٚو مےٚ نے پکڑا القول جنسن للکلمہ امہِ کلمہٕ خٲطرٕ اکھ جنس اکھ سُہ گوٚو وہوٗ خاص بالموضوٗع مےٚ ہسا اوٚن خٲلی خاص موضوٗع یوت مےٚ أنۍ مانے دارٕے یوت سُہ کیاہ گوٚو اغنانی ذالِکَ عن الاشتراط الوضع یعنی وضع کرنہٕ نِش ہسا تھوٚو مےٚ یہِ پاک تہٕ مُنزہ فَاِن کُل فلم عدالت عن لفظِ الا القول مےٚ ہسا کوٚر امہِ خٲطرٕ یِہوے لفظ چوٗز کہِ قول یعنی قول ہسا گوٚو مانا دارٕے اور اتھ چھُنہٕ بے ماناہس یِوان لفظ کینٛہہ حالانکہِ ییٚلہِ لفظ أسۍ وَنو لفظس منٛز چھُ موضوٗع تہِ یِوان تہٕ محمل تہِ یِوان یعنی مانے دار تہِ یِوان تہٕ بے مانے تہِ یِوان کُل تہٕ لِأَنَّ لفظ جنسن بعیٖدن دَپان چوٗنٛکہِ یُس ہسا لفظ چھُ یہِ ہسا چھُ جنسِ بعیٖد یہِ ہسا چھُ کلمُک جنسِ بعیٖد انطلاقہ علی المحمل والمستعمل کما ذکرناہو یِتھ پٲٹھۍ مےٚ ووٚن تۄہہِ انطلاق یِتھ پٲٹھۍ مےٚ کوٚر یَتھ یِتھ پٲٹھۍ چھُ یِوان محمل تہِ استعمال کرنہٕ یِتھ پٲٹھۍ چھُ یِوان یہِ موضوٗع تہِ استعمال کرنہٕ کما ذکرناہو یِتھ پٲٹھۍ ہسا اَسہِ یہِ ذِکر کوٚر والقول جنسُن قریٖب الاختصاص بالمستعمل والاستعمال اجناس بعیٖدتن فی الحدوٗد المعیٖبُن دَپان چوٗنٛکہِ یُس ہسا یہِ لفظ چھُ یہِ ہسا چھُ جنسِ بعیٖد اور جنسِ بعیٖد ہسا چھُ نحوِین نزدیٖک اکھ عٲب یِوان ماننہٕ توے موٗجوٗب ہسا کوٚر مےٚ اعتراض امہِ نِش اور مےٚ ہسا اوٚن قول یُس زن قریٖب چھُ اتھ اور مےٚ کوٚر استعمال اوے الکلمتُ قولُن مفردن نہ کہِ ووٚن مےٚ الکلمتُ لفظن ودی الایمانن مفرد مےٚ ووٚن نہٕ اَوٕ موٗجوٗب یہِ عبارت کینٛہہ کیازِ یہِ چھِ لفظٕ خٲطرٕ جنسِ بعیٖد کلمہٕ خٲطرٕ یہِ لفظ جنسِ بعیٖد مےٚ اوٚن نہٕ یہِ کینٛہہ یہِ چھُ ابنِ ہشام ونان ابنِ ہشام ونان پانے پننِس شرحس منٛز مےٚ نہ ہسا اوٚن لفظ اَوٕ موٗجوٗب کینٛہہ یہِ ہسا چھُ جنسِ بعیٖد مےٚ ہسا اوٚن قول اَوٕ موٗجوٗب کیازِ یہِ چھُ جنسِ قریٖب جنسِ بعیٖدس منٛز ہسا چھُ عٲب مےٚ ژھُن عٲب دار ترٲیِتھ یُس زن نحوِین نزدیٖک چھُ لہٰذا اوٚن مےٚ جنسِ قریٖب سُہ ہسا گوٚو قولُن تہٕ قول کوٚر مےٚ استعمال توے چھُ ابنِ ہشامن لیوٚکھمُت الکلمتُ قولُن مفردن کلمہ ہسا چھِ ونان مفرد قولس یہِ اوس شرح الکلمتُ قولُن مفردس بصوٗرتِ ابنِ ہشام یُس تِمو پانے لیوٚکھمُت چھُ قطرُ الندیٰ وبال الصداہس منٛز السلامُ علیکُم ورحمتہ اللہ وبرکاتہ